دا زراو کسان نور زراو کسان براوڑی تاکہ پاکستان تحریک انصاف تا دا ووٹ رہ کی دا خلق اسمبلی نہ لاڑ سی الدا مش مسائل حل کی دا ووٹ دا طاقت مائی کی جی دنسدا دا وایا ما دا پاکستان تحریک انصاف کم ٹائم گورنمنٹ رالا تو بلوچستان کی سونا گورنمنٹوں نے تیرسی بھی دی پنزک کلو میٹر روڈ ڈبل لو نن نن تاسی ہو گو رہی دا کچلا سا جوب روڈ ڈبلی جی دا پاکستان تحریک انصاف جوڑ کئی نن اگر دا زیارت روڈ جوڑی جی یا دا ہرنائی روڈ جوڑی جی یا دا 200 ڈیمو نا پیسی ورکڑی دی یا دا کوٹا کراچی روڈ ڈبلی جی دا عمران خان کڑے دا دا مسخری نہ دی کہ دا راشی دلتا دا تاس پی ایس ڈی پی چیک کی چی شکاروں نے اکڑی دی یا دا پیپل پارٹی گورنمنٹ ہی یا پاکستان مسلم لیگ ہی یا دا جمعیت دی یا دا پشتونخوا گورنمنٹ ہی مگر دا پاکستان تحریک انصاف دا کاروں نے اکڑی دی ما شپ آیات دی کہ کم ٹیم نواز شریف گورنمنٹ وا یو خاتم مولانا صاحب ناستو یو خاتم محمد خان چکزئی ناستو اور دگر تو پشتان شناختی کارڈ بندو پاسپورٹ بندو اور تو مور زوئی دی بندی کی مجھ میں گورنمنٹ کی عمران خان را نہیں ماشا پیاد دی بھی ہوئے لے کہ رہت نال ادر والا دا کی مجھ ٹرانسفر کی پاسپورٹ تنگ گئی مالستا پلارم لچی تنگ والے زوئے دادا مالی گورنمنٹ میں دادا عمران خان گورنمنٹ دا نن نا نا تاسو دلته ناش دی اس ځوانانو مشرانو خدای حق په وایو کوړه کی یو سړی کینډیډیټ نو دوی د کله سی فل سړی راولې دی په نیو کله سړی باندې درولې دی قران ومنې رسول ومنې یارا شیم کدا خلک ته تاسو ووټونه ورکوي د کله سی فل ته ځي ولا کې دلته اوس راځي معلومی شنو لے دا ایم پی دا سوک دی ما خوندن پوری لیتا لینا دا یارا ایم ایلی دا پارا والا آر دی یارا دا زوانان نن دا علاقہ دا سلابونا دا ایم ایلی چیر دی دا کلا سیف الاغ دی یار خدا اومنی دا پاکستان تحریک انصاف عمران خان چا دا ٹکٹ ورکی یار ما دا ٹول زوانان مشران توایا ما دا وار بخبر دوستان عزیزان گر رکری بان توایا اس کہ پاکستان تحریک انصاف کامیاب کئی کہ دو دیا ایک سریعت عمران خان راسی تاکہ دا کم خلا دی دو اللہ سپاٹی ہنی والا اور زنن تاشتا دا وایا ما دا مجھ کم صوبائی صدر قاسم خان سوری دی دا کم ٹائم سا صوبائی صدر جوڑ سوے دی تاسی روز نہ دا کہ شمولیت نہ دیشتی ہوئی اور دا کم روڈو نا دا کم شان میں بیان کی دا گر دا قاسم خان سوری دا وجہ سوے دی دا بلوچستان کی ولی دا مزہ پرستانو قوم پرستانو سیپا گورنمنٹ کی نہ کی دی خاری خطابہ سی دا با نچلی سی اوس انشاءاللہ دا کم الیکشن را روان دی زوانانو دا با ووٹ برا کوئی حمد با کوئی دا با دا نور خان سر با حمد کوئی قاسم خان سوری سر با حمد کوئی تاکہ دوی خلق کامیاب سی اور دا اسمبلیان دلار سی سی کارو نا ہو کی زد بیا مبارک باد وایا ما دا حجی نور خان تا کہ سا دیر مرمانی دا کاروان بزیتا ہو انشاءاللہ دیر مرمانی مبارک باد عمران